كوكو تو الموند. نضرب كوكو عاوتاني نضرب شويه د اللونغاج ديال الواتساب، نبدلو شويه الجو. شوف فاش تعرفوني كندخل شي دخله ديال الضحك عرفوا بان الكونتوني قاصح، تفهمنا. اذا اليوم غادي ندويو الناس يا الشباب على الحاجه اللي ما كتحملوش وعندكم فيها مشكل وكتجيكم شويه صعيبه، هما لي فونكسيون ديريفي. لا تاكتيك 7 هو لو طابلو دي فونكسيون ديريفي اي لي زوبيراسيون. باش نربح شويه ديال الوقت شنو حاولت ندير هو انني كتبت لو طابلو وعاد غادي نشرحو. هنايا عطيتكم لي فونكسيون ديريفي ديال كل وحده، اذا تبعوا معايا هنايا مزيان. عندي اون فونكسيون ديريفي هنا باش يبان لكم الطابلو حسن واوضح. هنا عندي اف، هنا عندي اف بريم، يعني كل عدد هذا كل فونكسيون لا ديريفي ديالو ديفرونشيابيليتي هنايا ولا لا ديريفي ولا الداله المشتقه. بدات تمشي لينا العربيه، لا حول ولا قوه الا بالله. اذا لو نومبر ديريفي الا كان عندي ا لا ديريفي سي زيرو. الا كانت عندي ا اكس بلس بي يعني هنا غتكون لا ديريفي ا x à la puissance de x power 2 is 2x, x power n and x power n minus 1. ln de x هي 1 over x. l'exponential x equal exponential x. square root x 1 over 2 square root x. هنا 1 over x minus 1 over x power 2. sinus x cosinus x. cosinus x minus sinus x. tangente x هي 1 plus tangente power 2x or 1 over cos power 2x. ln u de x هي u prime over u. exponentiel u x هي u prime product exponentiel u x. هادو les fonctions usuelles. Ok, les opérations sur les fonctions. Les opérations sur les fonctions il a كانوا بزاف ديال les fonctions en même temps. اذا الا كانت عندي f زائد g هي f prime plus g prime. f product g equal f prime g plus f g prime. f over g equal f prime g minus f g prime over g power 2. square root f equal f prime over 2 square root f. f power n equal n f prime product f power n plus 1. هذا هو اللي كيتحفظ، هو اللي كيتضبط باش نقدر نخرج لي فونكسيون. هذه ايطاب مهمه في لا فونكسيون، يعني بحالاش نقدر نقول لك تلاقيت مع ديك لا بيرسون وبغينا نخدموا اونصومبل باش نوجدوا الامتحان. باش نوجدوا الامتحان هذا هو لا باس، هذه هي ستيب الدرجه الصحيحه هما لي ديريفي. حيت ملي كنخرج لا فونكسيون ديريفي منا كنخرج طابلو دو فارياسيون، منا كندير لي زانتربريتاسيون وكنقدر نوصل للرسم ديالي، تفهمنا. اذا هنايا ليطاب كي سوي هما غادي نعطيكم دي ديريفي وغنحسبوهم. جي شوازي دي فونكسيون ديريفي شويه قاصحين باش نيمبورط كال اكزومبل ديال لي فونكسيون ديريفي نكونوا طرقنا ليه في لا تاكتيك 7. داكوغ. اذا ها هو دار طابلو قبالتكم، راه عندكم في الدروس ديالكم سواء كنتي كتقرا بالعربيه ولا بالفرنسي ولا بالانجلي ولا بالشلحه، راه عندكم لو طابلو. غير هنايا ذكر فإن الذكرى تنفع المؤمنين، تفهمنا. ها هو قدامكم، شوفوه مزيان وغادي ندير دي زيكزامبل في لي ديريفي. غادي نختار لكم دي زيكزامبل، نخلي لكم شويه د الوقت تمعنوا فيه مزيان حيت غنمسحو وندوزو لي زيكزامبل. اوكي. لا استاذه ما كرهنا يبقى عندنا الطابلو قبالتنا وتعطينا لي ديريفي. ايوا الغالب الله صافي. فاش يكون عندي طابلو زوين وكبير غادي بقى يسيا لينا هادشي كامل، تنبدلو القاعه السينمائيه ديك الساعات يكون خير. صافي اجو غيقول معكم وصافي. حنا دايرين هادشي بالحجر الصحي. و او ميم طون كنتعاونوا. اذا غناخذ لا فونكسيون الاولى، دونك غناخذ الاولى عندي اف دو اكس ايغال 2x بلس 1 فاكتور راسين دو اكس. هذه الاولى. شوف غنكتب وحده بوحده باش كل وحده نخدموها ونعطيوها عقلها. اذا شنو عندي هنا؟ عندي اف فوا جي. اذا اف فوا جي هي اف بريم جي بلس اف
جي برايم. هذا برودوي. غنطبق لا ريغل ديالي. شنو غتعطيني؟ هي الاولى برايم برودكت سكوير روت اكس بلس 2 اكس بلس 1 برودكت سكوير روت اكس برايم. شنو هي لا ديريفي ديال 2 اكس بلس 1؟ هي 2، كتجيني 2 برودكت سكوير روت اكس بلس 2x plus 1 product. The derivative of square root x هي 1 over 2 square root x. تجيني 1 على 2 جذر x. صافي. دونك هي 2 جذر x زائد 2 x على 2 جذر x. 2 مع 2 مشات، x مع جذر x مشات، تبقى لي جذر x زائد 1 على 2 جذر x. دونك هي 3 racine 3 racines de x plus 1 sur 2 racines de x. Voilà. Allez, la première. Donc, on a fait l'exemple d'ILH, d'ILF fois J. D'accord? Un deuxième exemple. Je vais en avoir. On dit f de x égale. Donc, x à la puissance 2 plus x plus 1 sur x plus 3. شنو عندي هنايا؟ هادي عندي فيها اف سور جي. دابا خدمنا بهادي خدمنا هادي. شنو غتعطيني؟ هادي اف وهادي جي. اذا هي اكس على بويسونس 2 بلس اكس بلس 1 بريم اكس بلس 3 موان اكس au carré plus x plus 1 facteur de x plus 3 prime sur x plus 3 au carré. Ça fait? هذا l'exemple 2. هنا égal. شنو هي la dérivée ديال x à la puissance 2؟ هي 2x plus la dérivée de x c'est 1 facteur de x plus 3 moins هنا غتجيني x au carré plus x plus 1 sur x plus 3 au carré égal هنا x plus 3 au carré وهنايا غنحسب الحساب ديالي عادي 2x facteur de x هي 2x carré plus 6x plus x plus 3 moins x carré moins x moins 1 égal هنا 2x carré moins x carré c'est x carré 6x plus x moins x c'est 6x plus 2 le tout sur x plus 3 au carré. Voilà. هذه فهمنا. كذا l'exemple 1 l'exemple 2. هنا درنا f fois g وهنا درنا f sur g. صافي. يلا نزيدو ان اوتر اكزومبل. المهم عندي 10 اكزومبل سا ديبون على هاد لا فيديو. الا ما كملتش هذا غنكمل في لا فيديو الجاي. المهم غير نكملو هادو. يلا خذهم ونعاود ثاني نزيد. D'accord. غنعاود نمسح ندير دوطخ اكزومبل. غنمسح كلشي في الحقيقه باش نربح كاع السبوره. l'exemple 3 هنا غنخدم بلي فونكسيون تريغونوميتريك f de x égale donc 1 plus cosinus x sur 1 moins sinus x. صافي. هنا غير باش ندخل الكوس بالسين في الفيلم. اذا شنو تجيني f prime de x حتى هي دائما هنا f sur g 1 plus cos x prime fois 1 moins sinus x
moins 1 plus cos x fois 1 moins sinus x prime sur 1 moins sinus x au carré. D'accord? Égale, la dérivée de 1 c'est 0, cosinus x c'est moins sinus x, en facteur de 1 moins sinus x, moins 1 plus cosinus x. La dérivée de 1 c'est 1, la dérivée de sinus c'est cosinus, donc c'est moins cosinus x sur 1 moins sinus x au carré. Égale, moins sinus x c'est moins sinus x plus sinus au carré x moins plus cosinus x plus cosinus au carré x. Question de calcul d'abord. 1 moins sinus x au carré. Ça marche? Égal. Donc on a sinus carré plus cosinus carré c'est 1 moins sinus x moins cosinus plus cosinus x sur 1 moins sinus x au carré. هاد لابارتي هادي الكالكول ما كتهمنيش انا، هادي هي لابارتي اللي كنهتم بها لان هادي هي اللي عطاتني لا ريغل اللي خدمت بها ديال لا ديريفي. صافي نزيدو ان اوتر اكزامبل. غنديرو هادي اف على بويسونس ان، دونك اف دو اكس غنحاول نعطي كاع لي زيكزامبل اللي نقدر نطيح فيهم. دونك عندي 4 moins 3x à la puissance 3. إذا هنا شنو غنابليكي؟ f à la puissance n prime هي n f prime في f à la puissance n moins 1. باينة عاوتاني أسودة طلع لنا في الراس. إيوا ما عندي ما ندير. واخا العيون بسطو كيبقى لينا فيه الصعوبية كنحاولو نتغلبو عليها. شنو هي n؟ هي 3. وكتجينا n فاش؟ f هي هادي 4 moins 3x prime fois 4 moins 3x à la puissance 2. غتجيني هنا 4 la dérivée de 4 c'est 0, la dérivée de 3x c'est 3, 3 moins 3 c'est moins 9. 4 moins 3x au carré. C'est bon? Exemple 4, sur l'exemple 5. غناخدو la racine هنايا f de x égale racine 2x carré moins 3x plus 1. صافي؟ إذا هنايا عاوتاني racine de f، هذه لا فونكسيون racine de f prime هي شنو؟ f prime sur 2 racine de f. صافي؟ égal donc 2x carré moins 3x plus 1 prime sur 2 facteur de quoi? De la fonction اللي هي racine 2x carré moins 3x plus 1 égal. C'est quoi la dérivée de x carré? C'est 2x fois 2, c'est 4x moins 3 sur 2 facteur racine 2x carré moins 3x plus 1. Ça marche? هذه la 5. Donc remarquez bien. Ça fait? Bon, غادي نمسح le tableau وغنزيد شي دو ديريفي. ناخذ لا 6 ديالي. مازالين دي زيكزامبل. هنا غادي ناخذ وحده اكسبري ديال لا راسين 3 هنا راسين 4x carré moins 2x plus 5 ولكن هنا راسين 3. هادي راه جو في با لو كومبورتي كوم سا. هادي نورمالمون شنو هي؟ فيها واحد شونجمون 4x carré moins 2x plus 5 à la puissance 1 sur 3. Ou toujours même règle, f à la puissance r prime هي r
f prime r minus 1. r belongs to q. هنا 1 over 3. هنا شنو غتجيني؟ هي 1 over 3 product 4x power 2 minus 2x plus 5 prime product 4x power 2 minus 2x plus 5 over هنا 1 over 3 minus 1 هي minus 2 over 3. صافي 1 over 3 هنا شنو هتجيني؟ x power 2 هي 2x product 4 8x minus 2. اوكي product 4x power 2 minus 2x plus 5 over minus 2 over 3. اذا هنا هتجيني 8 على x 8 على 3 باردون ما نشركش حسن خليها 1 على 3. هتجيني هنايا 8x ناقص 2 وهذه راها عندي فيها هنا minus 2 over 3 غادي تولي بحال هكا 4x power 2 minus 2x plus 5 هنا all power 2 وهنا 3. هذه هي لا فونكسيون ديالي. ça marche. الفيديو باش ما يكونش ممل بزاف ما يطلعش لينا في الراس غنحبس هنايا في هاد لا ديريفي 6 غندير اون دوزيام فيديو في دوطخ اكزومبل حيت كي قلت كاينه عندي 10 ديال لي زيكزومبل وغادي نزيد التاكتيك ديال طابلو دو فارياسيون تكون تاكتيك 8 غادي يكون فيها لا سويت ديال هاد لي فونكسيون هادو حيت مازالين عندي دوطخ اكزومبل دي فونكسيون ديال ال و l'exponentielle ولا فونكسيون كومبوزي وغندير طابلو دو فارياسيون في تاكتيك prochaine Inch'Allah. Donc on se verra dans la prochaine vidéo et n'oubliez pas toujours que je vous aime tous et j'espère que vous m'aimez aussi, que vous aimez les vidéos. كيف تنقول ديما toujours je vous laisse avec un très bon courage. Je vous souhaite une bonne chance. حنا خدامين في العد التنازلي وان شاء الله ما غيكون غير خير ونتلاقاو على خير ان شاء الله في الفيديو الجاي. راه مازال ما دخلناش حنا مازال في العشريه الاولى حنا مازالين في لو جور قرابين ما غيجي ان شاء الله فين نكملوا الوطني حتى غادي تقولوا لي استاذه صافيه حنا فهمنا مضغنا سالينا مي جو فو برومي تبعوا معايا نتبع معاكم فيدوني ونفيدكم و toujours je suis à votre entière disposition pour vos questions et vos commentaires. Je vous aime tous. Bye bye, à la prochaine.